اسلام عليڪم. اڄ مان توهان سان شيئر ڪيان ٿي ته هي مني پلانٽ ايڏو ڀريل جيڪا ڪونڊي آهي ايڏي بشي ڪونڊي ڪيئن ٿي ٺهي سگهي. آج مين آپ ڪي ساٿ جو ڪجهه شيئر ڪرنا چاهه رهي هون وو يه هي ڪي جو مني پلانٽ ميرا لگا هوا هي اتني ڀري هئي ايڪ جو هي آپ ديک رهي هين ايڪ بشي پاٽ هي گملا هي تو اس ڪو ڪس طرح سي هم بنا سڪتي هين. هاڻ هي ڏسو مني پلانٽ جڏهن وڌي ٿو ته هي هيئن شاخون ٿي وڌندو آهي. مني پلانٽ جب ڀي بڙهتا هي تو اس طرح سي يه لمبي لمبي شاخين اس ڪي بڙهتي هين تو اس ڪو هم ڪس طرح سي ارينج ڪرين ڪي يه ايڪ ڀرا هوا ايڪ بشي گملا لگي ته هيئن وڌنديون آهن شاخون. هاڻ هن ۾ هي ٻه شاخون ٽوٽل وڌيون آهن ٺيڪ آهي ته هن کي اسان ڇا ڪنداسين اس ڪي ايڪ اس ڪا طريقه هي اس ڪو بڙهاني ڪا سب سي پهلي تو يي جو پتي هين جو کائي هئي هي ٽڪيل پن انهن کي مان ڪٽي ٿي ڇڏيان يي پتي بڙھ نهين رهي يي صرف خوراڪ لي رهي هين اس ڪا ڪوئي فائده نهين تو جتني بي يي ڊيميجڊ جو پتي هين وو مين اس مين سي نڪال رهي هون ٺيڪ هي اس ڪي علاوه آپ ديکين ڪي ايڪ يي شاخ هي جو بهت پتلي اور بيجان سي هي يي نهين بڙھ رهي باقي بيل ميري پوري بڙھ رهي هي. هيء هڪڙي سنهڙي ۽ بي جان ان ۾ شاخ آهي جيڪا ڪونه ٿي وڌي ۽ باقي ول جيڪا وڌي پئي ته هن کي به مان ڪٽي ڇڏيندم. اس ڪو رکني ڪا ڪوئي فائده نهين اگر اس ڪو بڙهنا هوتا تو يي ڀي اب تڪ بڙھ چڪي هوگي. اڇا هاڻي اسان اهو ڪنداسين هڪڙو ته هن مان ڪچرو ڪڍون ۽ ٻيو طريقو هاڻي اهو آهي. اس ڪا طريقه يه هي ڪه ان شاخون ڪو لپيٽ ڪي اسي مين هم رکين گي اسي گملي ڪي اندر هم ان ڪو رکين گي آپ ڪو پتا هي ڪه يهان پر يه ان ڪي جڙون ڪي نشان هين انهن سڀني ۾ هي هر پن جي ڳنڍ تي هڪڙو هڪڙو روٽ جو نشان آ يه روٽس ديکين يهان سي نڪل رهي هين تو اگر هم ان ڪو گهما ڦرا ڪي اسي مٽي مين هم فڪس ڪرين گي اوپر سي ٿوڙي اور فريش مٽي ڊال دين گي ان ڪو دبا دين گي تو يي جو هي جڙين ڦر يهين سي نيچي جانا شروع هو جائين گي. هي پاڙون هتان ئي وري هيٺ وڃڻ شروع ٿينديون جڏهن اسان هن کي چڱي طرح سان هن ۾ فڪس ڪنداسين اس ڪو اڇي طرح سي تاڪ يي خيال رکنا هي ٽوٽي نهين ٽوٽا تو ڦر ڪوئي فائده نهين هي ٺيڪ هي تو اس ڪو اس طرح گهما ڦرا ڪي پوري طرح مين اس ڪو سرڪل مين لا رهي هون اور اسي مين جو هي مين اس ڪو دبا دونگي اور دبائين گي ڪيسي ظاهر هي يه پودا سيٽ نهين هوگا اس طرح سي تو يه رکني ڪي بعد هم اس ڪي اوپر رک دين گي ڪجهه پٿر هي پٿر هي اسان هن جي مٿان رکون ٿا ته جيئن هي مٽي ۾ دٻيل رهي ۽ شاخ جيڪا هي اها ٻاهر نه نڪري ايڪ شاخ ڪو مين ني لپيٽ ليا هي اب يه دوسري شاخ هي يه خيال رکنا هي ڪي پتون ڪو تڪليف نهين آئي يه ٽوٽي نهين يه خراب نهين هو اس طرح سي هم ان ڪو اڇي طرح سي ريپ ڪر ڪي اس گملي ۾ فڪس ڪر ڪي اوپر پٿر رک لين گي. اسان هيء شاخ به ويڙهي هن ڪونڊي ۾ رکنداسين ۽ هن جي مٿان به اسان هڪڙو پٿر ڏينداسين ته جيئن هيء چري پري نه ۽ هوا تي جيڪو آهي نڪري نه وڃي. ڏسو شاخون مان هن جون ويڙهي ڇڏيون آهن پر مان هن ۾ هاڻي وجهندم ٿوري مٽي اس ڪو هاٿ سي پڪڙ لين گي تاڪي يي اپني جگه سي هلي نهين ٺيڪ هي اور اس ڪي اوپر مين ٿوري سي مٽي ڊال دونگي پتي جو هي وو ساري باهر نڪال پن هي سڀ باهر ڪڍڻا آهن پن ڪو به مٽي جي هيٺون دٻجي نه يي خيال رکين يي ڪوئي پتا مٽي ۾ دبنا نهين چاهيي اور يي ساري ڪي ساري جو هي وو پتي بلڪل سيڌي رهني چاهيي. اب اس ڪي اوپر ٿوري سي مٽي ڊال ديتي هين تاڪي يي جو جڙي هين وو بي اس مين ڍڪ جائين ڇپ جائين ٺيڪ آ سو اهو طريقو آهي نه ته جيڪڏهن اسان ڇڏي ڏينداسين ته هي صرف ٻه شاخون ئي پيون هن مان وڌنديون اگر هم اس ڪو ايسي هي ڇوڙ ديتي تو يي دو لمبي لمبي شاخين بڙهتي رهتي اور يي ڦر ڪبي بي ايسي ڀر نهين پاتا تو اب يي ٿوري سي مٽي ڊالني ڪي بعد ٺيڪ آ هي ڪجهه مٽي وجهڻ کان پوء مان هن جي مٿان رکان ٿي پٿر دو تين جگه پي پٿر رک رهي هون پتون ڪو بلڪل آزاد ڪر دين پتون ڪو هٽا دين تاڪي وو ني دٻني چاهيي ٺيڪ آ ۽ هاڻي جڏهن هي پيو هوندو اسان هن کي پاڻي ڏيندا رهنداسين ته آهستي آهستي اهي پاڙون مٽي ۾ لڳڻ شروع ٿي وينديون یہ اس طرح پڙا رهي گا هلي گا نهين ٺيڪ هي نه هوا سي نه ڪسي ڪي هاٿ لگاني سي تو ڦر يي جو هي جڙي اسي ڪي اندر اپني جگه بنانا شروع ڪري گي اب آپ ديکين پهلي يي ڪيسا ٿا اب ڪيسا لگ رها هي ٺيڪ آ ته هي اميد آهي توهان کي سمجهه ۾ اچي ويو هوندو ته هڪڙو ڀريل هڪڙو بشي جيڪا ڪونڊي آهي مني پلانٽ جي اها ڪيئن ٺاهجي ته جيڪڏهن ٻه يا ٽي شاخون ڏاڍيون وڏيون ٿيون ٿي وڃن ته اسان کي گهرجي ته اسان انهن کي وري هن ۾ ڪونڊي ۾ سيٽ ڪيون. اڇا جب يي جڙين اس مين اڇي طرح لگ جائين گي جڙ پڪڙ لين گي تو ڦر مين ان ڪا گملا چينج ڪرون گي. अभी हमने इसमें फ्रेश मिट्टी भी डाली है और जड़ों को एक नई जगह मिलने वाली है। तो अब हम इसको दे रहे हैं पानी, हिनखे ॾींदासीं पाणी। तो पाणी हिनखे अची वियो ऐं मूंखे उमेदु आहे हीउ तरीक़ो तव्हांखे पसंदि आयो हूंदो। अगरि तव्हांजे घर में बि आहे मनी प्लांट त तव्हां ईअं हुनखे सेट करे सघो था कुंडीअ खे, जेका आहिस्ते आहिस्ते बिल्कुलु भरिजी वेंदी। ऐं हिन महिल हिन जूं सिर्फ़ु 2 शाखूं पयूं वधनि, पोइ ही डिफरेंट जाइनि तां वधणु शुरू थी वेंदो। अभी ये तो 2 शाखें बढ़ रही थी ना, तो इस तरह से जब लगाएंगे तो कुछ वक्त के बाद ये बहुत सी और जगहों से बढ़ना शुरू हो जाएगा। ऐसा नहीं कि आज आपने ये कर लिया और अगले हफ्ते ये बढ़ेगा, नहीं, ऐसा नहीं होगा, इसको टाइम लगेगा। ठीक है। सो उम्मीद त तव्हांखे वीडियो पसंदि आई हूंदी। अगरि पसंदि आई हुजे त लाइक कयो, कमेंट कयो, शेयर कयो वीडियो खे। कुझु चवणो आहे त तव्हां चई सघो था, कुझु शेयर करिणो आहे त शेयर कयो। सो इनशाला वरी कंहिं ॿी वीडियो सां ज़रूरु मिलंदासीं। हमेशह चवंदी आहियाँ प्यार सां कमु कयो, पंहिंजी ॿोलीअ सां प्यार कयो, पंहिंजे टाइम जो सही इस्तेमालु कयो। इनशाला वरी कंहिं ॿी वीडियो सां मिलंदासीं, तेसि ताईं अलाह वाही।